به إن علينا جمعه وقرآنه فإذا قرأناه فاتبع قرآنه ثم إن علينا بيانه. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: الكيس من دان نفسه وعمل لما بعد الموت، والعاجز من أتبع نفسه هواها وتمنى على الله، أو كما قال صلى الله تعالى عليه وسلم. صدق الله المولانا العظيم، وصدق رسوله النبي الأمي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب يسر ولا تعسر ولا تنقص وتمم بالخير وبك نستعين يا فتاح يا فتاح يا فتاح. حضرت حارث ابن هشام رضی اللہ تعالی عنہ روایت فرماون، میں اسکر ایک دو عرض حضرت نبی اکرم صلی اللہ علیہ وسلم: کیف یاتیک الوحی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم؟ تو ہنش کمیز طریق چھو وحی واتن. بخاری شریف کی ابتداس مندو چی روایت. اصل حقیقت جانے اللہ تبارک تعالی بے حضرت نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم کہ وحی ہنس حقیقت کیا اس اور تم ساتھ کیا کیفیات آس گسن رسول اکرم صلی اللہ علیہ وسلم ان کے حضرت پیر صاحب کا ایک دو بیان اجتماس مس پت فرموک، ایک تو ہوتی ہے حاضری، ایک ہوتی ہے حضوری. ان اخ حاضری بیاکھ حضوری. نماز مز تھی اخ حاضری اس گئی نماز مز کھڑا. فرموک حاضر تو سبھی ہی ہوتے ہیں، لیکن حضوری تو لاکھوں میں کسی ایک کو نصیب ہوتی ہے. طواف چن لچھ بد کر تیوہ سمجھ نتن چن تم کابس، لیکن تہد دماغ تہد دل سہ بدل کتان دنیا من. خاص طور سے طواف کر موبائلس پہ کت اور نفع واتن ام سات انسانس حضوری تشی حضوری معنی گو یس کم سن سوری توجہ گھن تمس کوکن تکن یم سات میں موبائل ال رود چلو ٹھیک اگر اس کت کرو نی مگر کم از کم سے نظر دون فون کس کر اگر گرکو کورمت آج پریشانی گھن ہم کیا فون کر گھرے تو رودس اوڑ توجہ یقن اوڑ رودس اس لیے حضوری خطر ضروری خیرجی چیز آم گھن ام سات کیا کریں بند کریں تمو مجھے خاص طور سے یہ موبائل سے سخت پریشان کریں انسانس انسان آو گنٹ اوڑ گنٹ کڑت قربانی دن دکاندار کور دکان بند نوجوان تہ بزرگ تہ دور دور پہ پتہ گھس انسان سوچن کہ یہ اوڑ گنٹ گنٹ گزار بہ مسجد من پور توجہ سان اور اللہ تبارک تعالیٰ فوسط کران پتہ حضوری پہ وچن کس کمی جان سان آمد نمازن من یہ حکم لکس دہ ساس پڑ نماز مگر سارن ہی نماز آنا اکی وزن الگ الگ وزن کیا جائے الگ الگ کم سن کوتا توجہ اس نماز من خوشو خوشو کمس کوتا اس انکساری تو عزی کمس کوتا اس تو ان نماشت کس مدانس من عمل گنزرا کی بلکہ ان تول کیا اگر گنزرا تیل سارے نماز ہی کتھ آ
ہم تہِ پزِ ترٛےٚ رکعت، اسہِ تہِ پزِ ترٛےٚ شامس، یِم تہِ پزِ ترٛےٚ، ساروٕے پزِ ترٛےٚ ترٛےٚ، تیٚلہِ کیٛاہ فرق گژھِ أکِس تھدِ پایہِ کِس أکِس عارفِ بِللہس تہٕ اسہِ فرق گژھِ گژھٕنۍ، تیٚلہِ کیٛاہ فرق روٗز پتہٕ سانٮ۪ن ترٛٮ۪ن رکعتن تہٕ رسوٗلِ کٔریٖم صلی اللہ علیہ وسلم ترٛٮ۪ن رکعتن، تیٚلہِ کیٛاہ فرق روٗز اگر تتہِ شُمار گنٛزراوہو نہ تتہِ تولنہٕ آمال. تَوَے چھُ لیوٚکھمُت عارفیٖنو کہِ اگر پوٗرٕ اُمت چہِ عملہٕ ترٛاوو أکِس ترٛکرِ پوترس منٛز، پوٗرٕ اُمت، اتھ منٛز چھُ یِوان صاحب صٲب تمام اولیاء کرام، بُزرگان دیٖن، عام مُسلمان قیامتس تانۍ، بیٚین ترٛاوو رسول کریٖم صلی اللہ علیہ وسلم اکھ سجدٕ کٔژ، پتہٕ اگر وزن کرہوس وۄنۍ دپہو برابر لگہِ، نہ برابر تہِ ہیٚکہِ نہٕ لٔگِتھ، أکِس سجدس تہِ ہیٚکہِ نہٕ مُقابلہٕ کٔرِتھ، سوال أکِس سجدس تہِ کران نہ کِہیٖنۍ کران أکِس سجدس مُقابلہٕ، کیٛازِ ییٚلہِ انسان کانٛہہ لفظ زبٲنۍ منٛز کڑان چھُنا، الفاظ چھِ آسان برابر مگر یِمن الفاظن چھِ پٔتۍ کِنۍ بیاکھ طاقتہ اکھ آسان، سُہ گوٚو تعلق، محبت، یِم سٲری چیٖز، معرفت. اکھ شخص چھُ اخبار پران، اخبارس منٛز وٕچھ أمۍ خبر کہِ فلٲنۍ شخص ہسا گُزریو، فلٲنۍ شخص ہسا، حُکُم چھُ ییٚلہِ سُہ تُہۍ بوٗزِو فلٲنۍ گُزریو یا کانٛہہ نۄقصان آسہِ گوٚمُت تَمہِ ساتہٕ گژھِ پَرُن اِنا للہ وَإِنا اِلیہِ راجعون، أمۍ پوٚر اِنا للہ وَإِنا اِلیہِ راجعون تہٕ پھِرُن وَرُکھ یوکُن کَمیُک اخبارُک، اِنا للہ پوٚر أمۍ، أمِس پے نظر. بیٛاکھ شخص اوس سُہ تہِ اوس أمۍسٕے لَرِ، تٔمِس ییٚلہِ اخبار ووت تٔمۍ تہِ ییٚلہِ اَتھ نظرا دِژ تٔمۍ تہِ پوٚر اِنا للہ وَإِنا اِلیہِ راجعون، مگر سُہ زانہِ أمِس نفرس، کٔمِس نفرس، یِہُنٛد یہِ وفاتُک تذکر لیٚکھِتھ اوس کَتھ منٛز، اخبارس منٛز. رس کھنٛڈ آیہِ تٔمِس دِلس تھوڑا یِہے گرٛاے ہِش، دوٚپُن ہے یہِ چھُ مےٚ زٲنکارٕے، یا یہِ اوس دفترس منٛز مےٚ سۭتۍ، یا یہِ اوس کالجس منٛز مےٚ سۭتۍ پران، یا کُنہِ نتہٕ کُنہِ اعتبار ٲس أمِس سۭتۍ جان پہچان، أمِس آیہِ ذرا سا چوٹ. بیٛاکھ نفر تہِ اوس پران یِہوے اخبار، تٔمِس اوس یہِ قریٖبی رِشتہٕ دار، کیاہ اوس، تٔمۍ تہِ ییٚلہِ یہِ خبر پٔر تہٕ تٔمِس کیاہ آسہِ گوٚمُت دِلس. بیٛاکھ شخصا اوس یۄس بیٚیِس جایہِ پران اوسا کیاہ اوسا پران کران اوس، ییٚلہِ أمۍ اخبار پوٚر أمِس اوس یہِ پنُن مول، کیاہ اوسُس، أمۍ تہِ پوٚر اِنا للہ وَإِنا اِلیہِ راجعون. وۄنۍ اَنہوکھ یِم ژۄشوَے اِنا للہ، یِم تولہوکھ رگڑِ منٛز، کَتھ منٛز، گۄڈنِکۍ سُنٛد اِنا للہ تَتھ چھُنہٕ وزنٕے، کیٛازِ تٔمۍ پوٚرُے یوت مگر تٔمِس دِلس منٛز کانٛہہ اثرا گوٚو نہٕ تَتھ کِہیٖنۍ نہٕ. دوٚیمہِ سٕنٛدِس نیرِ رَس کھنٛڈ، مگر ییٚمِس نیٚچوٗ یہِ اِنا للہ پوٚر، تَمہِ ساتہٕ کیٛاہ آسہِ تٔمِس أچھَن برونٛٹھ کَنۍ آمُت چھا کِنہٕ نہٕ، تٔمِس کیٛاہ تعلُق اوس پَنٕنِس مٲلِس سۭتۍ، تٔمِس کٕم اُمید آسہٕ وابستہٕ پَنٕنِس، سُہ سورُے چھُ دُنیا اکھ، سُہ چھُنہٕ لۄکُٹ اکھ تیوٗتاہ کیٚنٛہہ، سُہ تِم تَمام کیفیات ہیٚتھ درٛاو أنٛدِ جایہِ منٛز اِنا للہ وَإِنا اِلیہِ راجعون. اگر سارنٕے ہُنٛد اِنا للہ سوٚمبراوو، أنٛدِس اِنا للہ گژھِ نہٕ مُقابلہٕ ہیٚکِس نہٕ کٔرِتھ، کیٛازِ یۄس أمِس چوٹ اَمہِ ساتہٕ دِلَس منٛز آمٕژ آسہِ، یہِ چھُ پرٛزناوُن اوس یہِ کُس گُزریو، یہِ چھُ أمِس مول، کیٛاہ چھُس، أمِس پیوٚو سورُے یاد، یہِ رَچھان کِتھ کٲٹھۍ اوس مےٚ، پالان کِتھ کٲٹھۍ اوس مےٚ، تھٔکِس پٮ۪ٹھ کِتھ کٲٹھۍ اوسُم پھِرناوان، سکوٗل کِتھ کٲٹھۍ اوسُم یِوان سۭتۍ، پَتہٕ وۄنۍ کیٛاہ کَرٕ بہٕ گَرَس منٛز، وۄنۍ چھَم گَرِ بیٚنہِ، وۄنۍ چھُس کیٛاہ تھام، وۄنۍ گٔیِم خانٛدٲری، یہِ سورُے آو أمِس سیٚکَنڈَن منٛز یِنَس منٛز آس نہ. اگر تہِ أمۍ تہِ پوٚر اِنا للہ، مگر سُہ اِنا للہ آسہِ پٔزۍ پٲٹھۍ اِنا للہ آسہِ نا، پوٚرے ساروٕے برابر چھُ یِہوٚے مِثال، أکۍ بَنٛدَن تہِ پوٚر الحمدُاللہ رۄبُ العالمیٖن، ساروٕے پوٚر، اَما وۄنۍ کٔمِس کوتاہ تعلُق چھُ اللہ تعالیٰ سۭتۍ، تٔمۍ کوتاہ پرٛزنومُت اللہ تبارک تعالیٰ، تَمے بقدر نیرٮ۪س وَزَن، کیٛاہ نیرٮ۪س، تَوَے یِن اعمال تولنہٕ مگر گٔنٛزراونہٕ یِن نہٕ. کایناتَس منٛز کٔمۍ پرٛزنو اللہ تبارک تعالیٰ تیوٗتاہ یوٗتاہ پرٛزنو رسول کریٖم صلی اللہ علیہ وسلم، اگر تیوٗت کٔمۍ پرٛزنایو، کٲنٛسے پرٛزنو نہٕ. اَمیُک معنی ییٚلہِ تِم آسن پَران سبحان اللہ، کیٛاہ آسن پَران، اللہ تعالیٰ چھُ پاک تہٕ بے عٲب، اور یپٲرۍ کِنۍ چوٗنٛکہِ معرفت ٲسٕکھ حٲصِل، رۄب العالمیٖن سُہ اوسُکھ وٕچھمُت پَنٕنیو چشمامہِ وارکو سۭتۍ، اگر اَتھ منٛز دۄشوَے قول چھِ، مگر راجے قول چھِ یہِ کہِ اہن سا معراج شریٖف کِس موقعس پٮ۪ٹھ کوٚرُکھ دیٖدار رۄب العالمیٖن سُنٛد، مےٚ کٔرۍ دۄشوَے قول عرض، اسلیے گُنجٲیِش چھُ عقیٖد تھاونٕچ تہِ تہٕ یہِ عقیٖد تھاونٕچ، دلٲیِل چھِ دۄشوَو طرفو، دلٲیِل چھِنہٕ مےٚ بیان کَرٕنۍ کیٚنٛہہ، بِلکُل، اَکہِ طرفہٕ چھِ حضرت عایشہ صدیٖقہ رضی اللہ تعالیٰ عنہا، بیٚیہِ طرفہٕ حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہا، اَسہِ اُمت یۄس چھِ گُنجٲیِش ہُمِچ تہِ تہٕ ییٚمِچ، حضرت ابن عباس فرماوان اہن سا رسول کریٖم صلی اللہ علیہ وسلم وٕچھ اللہ تبارک تعالیٰ معراج کِس موقعس پٮ۪ٹھ، تہٕ بہرحال تہٕ ییٚمہِ ساتہٕ سُہ آسہِ درٛامُت
تون سبحان الله زبان مبارک مست سکوت آش تات وزن کیا آش تو بارحال حضوری اگو حضوری تو بیادو حضوری پر چو فاصل گستن حضوری پر چی که انسان ده بلاز بشه گیره ده باز نه حضوری تسلا اون ضروری حضوری تو که چازی سوی سوش انسان یوتا جانسان دین اشکات بوزن یوتا شا اللہ تبارک تعالی أمس نواز يوش نمازن هون تحال يوش پروانوك تحال يوش زكاة دنوك تحال پرد پن عبادتوك تحوي حال بندس يوتا توجه اش اللہ تبارك تعالى سنت اور يوتا اش خدا اسم الرحمت امس کن متوجه بالکل فضل کروني اذكركم يمي ميارك يوڑا ياد اش تمي ميارك سو اوڑا تي خدا اسم الرحمت آسان اسو دنیا يا لگ خوٹ لازمان تجاز بات شاون ياد آئی تایتی بریست خوٹ والی سنا اسی غرضی کان نہ زائن تو نہ زانون ساو تون کالس پر سر یا فکیس پر سر رومالا اور دمون وان سے کیا چک فاز چک یاد چک ٹھیک چھو پونس ریٹین اللہ اللہ کار سال تیم تی جود بات یڑائی تایچی یڑائی چاکن بیشتے بیاس سبقا آگ بالٹین تمہت آب بالٹین تیچ مجھ سے شام تاین سوری پلیٹ چلن تیاوہ سمجھ من اگر موہی چی بات بات شیئر تیم مائی چی شور بات دائی سب کس گرائی کڑی ہوت پلیٹس کس رائے کر خبر کس رائے یہ سب بات شہران آئے اتم پت کن کیا محبت دنیا آت کہ بہت چیس پنس لکٹ جگرس کیا کرن بت شہران کیا محبت آیا تعلق آلان بت شور ہوٹل ول بت شول ماج بتس مجھ فرقہ کی اڑائے ہوتی برس اڑائے ہت برس دب تش پلو چلان آفت آسا کڑنس ہور آفت آسا کڑنس یور پرتنس پریش فجا کورنس تیار رات سب نمگے پلو تو پونس دی اوکن چاچن موج تش پلو چلان بین تش پلو چلان گرک تش پلو چلان آپ قدم پکا بہ بروٹھی پہن مثلاً آپ محب آ پنس محبوب سن پلو چلان مثلاً مرید آ چلان پیرس پلو یا مثال کے طور پر کن موقع پہ صحابہ کرامو کہاں پلو چھلمت چاہے ردائی مبارک یا کہ حضرت نبی اکرم صلی اللہ علیہ وسلم صاحب صوب تھی لاڑن لاڑن گھن تورے آب نڑ ان حضرت ان تو سوال ات کیا دنیا پت کن ات محبت کتا پت کن ات عظمت کتا پت کن ات کم کم جذبات آن پت کن توے اللہ تبارک تعالیٰ یسن میان بندن گھس مے ستھ یہ کاغذی رشتہ آن ات کیا تجھ خدا چون بند دفتری یسر گھس مے آن دفتر مجھے آن ملزم چھ آن خوش لگ رنگ دبا سہ گو یسر جناب بن کھاٹ تہ ات کیا ہُکر یہ کر مزہ آپ وہن تم دپان ہے ام پھٹرائے زنگ سب پہ شام تک پان چھ بہت کرسی پہ اچھا آپ حکم کرن یور آپ حکم کرن یور برونٹ کن کرن السلام علیکم یس سر سوری چھا لیکن دل میں کوئی عظمت دپان ہے یہ گوس دفعہ گھن چھنا ون اگر سر زیادہ پہن اتحاد اتن تہ لیکن وہ خالی ظاہری اطاعت ہے دل اطاعت کے جذبے سے بالکل خالی ہے بلکہ دل میں بغض ہے حسد ہے تم سن چھنا دپان ہے امس گھس کی نت کی گھن زیادہ یہ تنگ ون کر توجہ یل رسول کریم سزم آن حکم دون صاحب صوبن کیا دون سبحان اللہ تم دن تیچا کیا مے دتا حکم رسول کریم سزم تم لاڑن ساری تم لاڑن ظاہری اطاعت یتن تہ ظاہری اطاعت ہتن تہ مگر ہتن اس اطاعتس پت کن عظمت محبت اطاعت تم سمجھن یہ سان مغفرت سامان سانہ قربہ خدا ونج سامان اتھے کر یم سات بند بندگی کر خدایس سہ گھر یہ ظاہری یہ سا یہ مجبوری مان کہ ہے ون کیا کرو بند سے خدا سن روزر سے روزن ات کیا کرو ون زکات دینی نہ تک گھس پت کن آن محبت کا سمندر عظمت گھس آن پت کن تمہیں عظمت سان کر اللہ اکبر تمہیں عظمت سان کر رکو سبحان ربی العظیم عجیب کیفیت آ اور اللہ تبارک تعالیٰ چھ یت سہ بند سن ظاہری رکو سجد وچھن تتھے کھ بند سن دل حال تچھن وچھنا تاکہ اکس اکس قدمس پہ اکس اکس پیچس پہ اللہ رب العزت تمہیں نظر تھت اہندس دلس مز کم کیفیات توے دل معاملہ بڑا عجیب غریب اللہ اکبر بڑ بڑ اعمال بڑ بڑ اعمال چاہے حج آہے زکات آ چاہے مشید آن بنوت چاہے تبلیغ آن کورمت چاہے گردن آن دس خدا سن وچ من اگر ات مز خدا سن رضا آن دوستو سوری ردی کی ٹوکری مز تر چل سارا ردی کی ٹوکری میں
یل ردی کی ٹوکری مز وی سری اعمال گئی تو سو گو پہ سو گو اور مو گنڈی اس راز دین دار جہنمس حالانکہ گناہ نو کرمت کہیں گناہ نو کرمت مسجد بنومت ہاں مدرس بنومت واز پڑمت جان دتمت رب دی ترجم وجہ کیا اللہ تعالی فرماون دنیا والے سن ظاہر وچن اور میں اس کے باطن کو بھی دیکھ رہا تھا انما الاعمال بالنیات امی حج کو تکمیل دو تم تم چیز چھ مشائخ ولی اسم لاتو چھ حران گسن کہ دوڑے تھو نیت کیا کرن پلوے لوگ نیت کیا کرن ساتھے کرن نیت کیا کرن حرکتے کرن تم نیت کرن آپ کا اخلاص اللہ تبارک تعالی تو نظر ایمی یکرد کیا اس کرن یہ کاتے کرن مقصد کیا اوس تھکناو نو سا مقصد ہاو نو سا مقصد کیا اوس مقصد اس لیے دلک دنیش الگ ہے جو کہ اس میں اس پر حساب لگے کون وحسل ما فی صدور قرآن پاکس منچ ہم تو دل کو باہر نکال کے کھول کے رکھ دیں گے اس کڑو اندر دل ہی کیا جو کچھ دل میں ہے باہر نکالیں گے امس کیا ہو دلس میں امس کیا ہو دل کا معاملہ تو بہت عجیب غریب ہے ہر وقت دلس میں خیال تھا ان میں یہ عمل کر میں کمی نیت کر میں یہ عمل کر ہم میں کیا نیت ہے سر توائی چھو تمام محدثینو اڑے وین آخ ترتیب اڑے آخ ترتیب اکثر لکوٹ گوڑنے تھی انہوں نے مل آمالو بن دیا حتیٰ کہ بخاری شریف گوڑنی تھی روایہ چھے انہوں نے مل آمالو بن دیا اکل دیگر سن حران امام بخاری علیہ رحمت پر کہیں باب کرمت کئی وحی ہوں کمیو باب کئی فکان بدل وحی الى رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول اکرم صلی اللہ علیہ وسلم پر چکر جس وحی نازل گسن یہ چھو گوڑنو کوئی عنوان بخاری شریف تلکن جس روایت انما الاعمال بالنیات وانما لامرئ ما نوى اصل چھ حیران گسن کہ باب اس بدل کیا تھا اور روایت ان بدل کیا تھا تو بہرحال یہ چھ دنیا الگ دل توے رسول کریم صلی اللہ علیہ وسلم دعا منگن اللهم اجعل سریرتی خیر من علانیتی اے پروردگار میون بوچن بنائی جی زیادہ بہتر میانی ظاہر کھوت وجل علانیتی صالحہ مگر میون ظاہر تہ بنائی جی صالح میون ظاہر تہ بنائی جی حالانکہ حضرت اوز نہ تہ یہ ظاہر بچ نہ کئی مگر یہ سانہ تعلیم خاطر کمہ خاطر ہاں تاکہ میون امت آ دعا منگن کیا ممکن تمس مجھے ظاہر آس تو بچن آس توے مگر اللہ انی اعوذ بک من العجز والکسل پروردگار سستی نش بچا سستی نش حضرت کتہ آئے سستی اہن تک کتہ سستی بلکہ تجھے منع آو کر اللہ تعالیٰ نے فرمایا صرف یوتھ ومن اللیل فتہجد بہ نافلۃ لک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو یہ جو رات پڑھا نفل کیا جو پڑھن رات کی تو جو نفل جو پڑھن روز مز نافلۃ لک یہ تو پانچ فرض علاوہ بیاض فرضا تہ فرض امت فرض بھی فرمو قم اللیل الا قلیلا نصفه او انقص منه قلیلا او زد علیہ ورتل القران ترتیلا سورہ مزمل اسم مگر حضرتو تھو نو یہ یوت نظرن مز کہ اللہ تبارک تعالی جس میں اختیار کہ نصف روز تان کروا آرام تریمی سے حصہ مز کریو عبادت تج عالمی بدل یل پت پائے مبارکن ورن کھوت اما ورن کت کٹ کھوت یل انسان زیوٹ سفر کھسن تمہیں کھورن کھسن سہ لانکر ہو یم دہ تہ تہ تجربہ کم یل جم پہ کھانا انسان سوموس مز حالانکہ پکان چھ کہین سہ صرف بہت کتہ گاڑی مزے یوت مگر یل وسان تمہیں سہ باسان کھور گمت یہ چیز موٹ اتھے پہ اگر انسان کا قیام کر زیوٹ قیام تمس تم سات کھورن ہے تمس تٹر ہو کھچت ورن ہو کھچت سیدھی کتھا اس پڑ شام ورم کس کس کھوت کہیں اوابین تہ اگر پڑو کھن ترہ ہو سی ورم کھسن امی مانے کو کہ قیام سے زیوٹ قیام سے آسم واریا اور یہ پائے مبارکن تھوڑا ورم کھوت بس اللہ تبارک تعالیٰ کر آیت نہ کیا توہا ما انزلنا علیک القرآن لتشقا اے توہا توہا کمی سنک رسول کریم صلی اللہ علیہ وسلم ما انزلنا علیک القرآن لتشقا اس نال چھ قرآن پاک تہ پہ ام موجوب نازل کرمت اس ون یہ تو یہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ تہ کریو پان عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے بخشے بخشائے چھو معصوم چھو گناہ نش منزہ تو پاک یہ عبادت کیا چھو کرن یہ عبادت کر یہ سو یہ بس گناہ آسن کیا آسن صرف شاید ایز نت ایز گسم گناہ ماں حضرت تو فرموز نہیں کیا کم موجود چھو کرن کہ درجات گسم بلند یا کیا بالکل عجیب جواب افلا اکون عبدا شکورا افلا اکون کیا تمیک مانے گونا تیل کرنا وہ شکری خدا ہے
یعنی امیک معنی گو بگس عبد شکور بنن کیا گس بنا عبد یعنی ربن اور بے حساب عطا کر تو بچائے سولس یور بچ کر بے حساب عبادت یوتا مے پانس طاقت آش ہلکا پھلکا اس آرام کرن گسن بے کھڑا سجدن مند آس حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے روایت فرماون بس گئے اچانک ہوشیار مے کور محسوس کہ حضرت چن یتت کہیں بستر شریف اسن مے دت ات سجد کڑ ان گٹ منز چن مگر اتن حضرت کہیں مے تو ام حضرت کو گئے حضرت نو اکثر عادت تیمیل وسن از رات چت تیمے دروازہ تلن دش مبارک پر چھوت پتہ وار مصراون کہ اتو کر گسن کیا تمہیں فرماؤن کہ سون معاملہ گو الگ سان گرکن ہند معاملہ گو الگ تمہن تو اسلن تہجد خاطر مگر نصب روزی نا فرماؤن ہمن ما گیس نندر من کیا خلل حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماؤن کہ بغیر اچانک گزار میں ڈول اس کٹ آتی بسرس اتنا حضرت کی میرے طرح طرح خیال آ آپ خیال آم یہ کہ شاید ماجن حضرت اپور ترمی کیا ازواج متحرات حجر مبارک رش لن لن یہ ہم خیال اما ام پہ دیکھ بی جان ہو بی قدم کھنڈ ان پٹس کٹ ات وم رسول اکرم صلی اللہ علیہ وسلم سجدس من کت مز تم پڑھن سبحان ربی تم سجدس من مطلب بھائی افسوس وچ تو حضرت کت عالمس من مے کم خیال رہی مے آو خیال خبر حضرت مانو بی اپور حجرس من تشریف بی کن زوجہ محترمس نش فرموک یا پانس سجی کری کلام فرموک اللہ اکبر بکت خیالس حضرت کت عالمس حضرت کت حضرت سجدی کس عالمس مز کت مز سجدی کس عالمس مز تو کرو کی بیان حضرت حارث ابن ہشام کو رس کیف یاتیک الوحی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت وحی ہز کیا شکل یل تک وحی نازل چھو گسن کیا چیز چھ تم تم ہیکن انسان سمجھیت بیس نا یم نہ زان خواب وچمت آس بل فرض وچمت چھ زان سہ زن دپ تک کڑ یہ خواب وچن کیا پتہ اس کا پڑی تو خوابس من مکہ شریف ووتمت تو کت تان سی سانی فکر مگر چونکہ اس پان تہ خواب وچن لہذا چھ خوابس من تعجب گسن رسول اللہ صلی اللہ علیہ وسلم سمجھائیں تم اسی کت کٹ وہی ایون مگر امت سر فکر کتر اس فکر البتہ مثال دن سمجھان کوشش کران کیتن چیزن ہند تعلق وچن ست اگر ہتس ورس یہ بوزو مگر سہ تر فکر اخ شخص نابینا ماج زامت اون امس گو شوق دن ہے بہ وچھا نم لکھے دپان یہ سفید تو کرہن بہت سمجھا ات فرق کیا مت سمجھا تو یہ سفید چاگو تو کرہن چاگو دپس کیا پرواہ اس لیکچرر صاحب اونمت امس سمجھان زبردست آٹ یہ سمجھائی لیکچرر صاحب آو یا مولوی صاحب آو مفتی صاحب آو تم دس بوز بہ ون سفید کرہن کیا فرق نہ سفید بالکل سفید آیا سمان تو بالکل پربت شین ہم شین اس رنگ وچمت کہین نت آیا سمجھ نا بھی آو نا سمجھ تنس بالکل مان تو بالکل فم فم رنگس پہ آپ سہ نا مجھ تمیک رنگ تک وچمت کہین تنس سمان تو کوتر چھنا سفید کوتر بس سی رنگ تو نا مجھے کوتر سن ناو بوزمت اتس من رٹ مگر رنگ چھ تہد وچمت نت آس کرہن کیا کرہن تو بالکل کرہن آج بالکل مان تو یہ تو ہو دن مثال واریا دوستو اگر یہ شہر رتن سمجھائے مجھے سفید تو کرینس کیا فرق ہے سمجھ کیا دراصل سفید تو کرینک تعلق امیک تعلق چھ بوزنس ست کی اس کا تعلق رویت کے ساتھ امیک تعلق کس وچنس سے ہاں اگر دون منٹن امس گاش یہ کتن زو منٹ گو واریا اگر امس صرف اڑسی منٹس یہ گاش کتس کالس اڑس منٹس آو امس گاش اور اس رٹ زو چیز اتس مز اک سفید تو بیاکس اشارہ یوت کورس یہ گو سفید یہ گو کرہن آو یا سمجھ دپن مے تور فکر مے تور شین رتن اس چیز امس فکر تور نی سہ تور امس فکر اڑس منٹس وجوہات کیا تمیک تعلق اس وچنس ست کت ست وہی کت کٹ نازل گھن کہ بچنی کیفیت اتھ یہ تر فکر کنس توہ واریا امور تم اگر خبر کوتا انسان بیس سمجھائے سمجھت ہک نی کہین البتہ اقرب الفہم کرنے خاطر فرموس احیانا یاتینی مثل صلصلۃ الجرس
کنی سات چی منیز وحی یون مستمان تیسای کجیت کچ گنٹی تاس تراو تاس تراو گنٹی چی نا آسان برونٹا تاس انتیم گڑی ایزان تاتی اس پر ٹاکنی سے تاس تراوان تمسی چوز آواز گزن دور دور تاین پیشنا سیس وائن گنٹی اور دیگر سیس وائن تیاج مائی کا آسان کین دور دور تاین اس آواز باتن تمی گنٹی ہیں افتار سیس وائن تیس پر تاس تراوان پر چیز واریاز کالس سو آواز گزن یوس نکاش سو واریاز کالس بوزن فرموز بالکل مانت اتھے کٹ چھ کیفیت اک میں تیری گسن یہ آواز مل شون کیا شون میں فوراً تر فکری وہی وہ وہی گئی نہ اور تن ساتھ کیا اس بھی رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس تن ساتھ تم وہ کینتس وقت اس یہ میں عالم نش بالکل بے خبر بے خبر مانے گو کہ تمن سوری توجہ روزن کو کن وہی تو یہ سوال ازن سوال کرن اور درمیان مزے اس گسن وہی نازل جواب اس روزن اڑی جواب اس روزن ام پتیل بی پنس حالس مزے شیون حضرت فرمان ہے نا سائل سوال پرسن ول کو دو سوال پرسن ول سو اساسن تتی موجود حضرت حاضر اس مسجد اس تو بروٹ کن اچھا وجود اچ کیونکہ جبریل امین علیہ الصلوۃ والسلام اس من ملکوت شکل مس کات مس کوئی ساتھ اس من انسان شکل مس سچ روایتن مس یعنی انسانی شکل مس یہ اس کان چیز ہے سو اس گسن سہل تا آسان چلے اس کرن سے انسانی زبان مس کلام اس کا بخاری شریف اس من حدیث جبرائیل واریا جھوٹ انسانی شکل مس آو برونٹ کن جھوٹ پر کرن سوالات اسلام کیا گو ایمان کیا گو احسان کیا گو قیامت کاری تم سے علام سے کیا شی زیٹ روایت بخاری شریف مسلم شریف دشونی مز متفق نہ لے روایت مگر تم ساتھ اسلام کیا شکل مز انسانی شکل مز علیہ اسلام انسانی شکل مز کہتے ہیں سوالات حضرت جی جواب آت مگر یہ تو پانی شکل مز ہو شیون کاس مز ونی اس تمہیں سجھ ہم کلام گسن تو ہم دوز بوزن تلیش حضرت نبی اکرم سم روحنی اعتبار تمہیں سجھ ہم کلام گسن توے اس اور کی مبارک کیون اور روی مبارک کو کرانگ اس متغیر گس اور کتابن منصوب بخاری شریف میں یہ روایت کہ یوتا اور کی مبارک اس جیون پتہ اس رسول پاک ہم صاف کرن بار بار اور کی شریف اگر کی سروی کے اساسن کیا اساسن اج صاحب سب فرماون حضرت اترو ایک جو ڈاس اور اس کا تکی انسان تھا ون جو سنا تھا ان کلستل کسے کہتے تھے تو حضرت او پنونی ساری مبارک میں آئی کوشمس کاتمس یتر آئی پر تو ایت دوران گے وہی نازل او تانی اس میں بالکل کام بور باس بالکل نکی اور وہی یہ نازل گئی بس میتن بار پیون کیا ہوتن چون اور بار پیو یود بار پیو یود بجی ماں کریک مگر عدب موجود تو نے کریک کین میں تو فکر کیا ایڈ جی گئی ٹکڑے ایڈ جی گئی پر اس کانا سوچی کیشیت بس یہ کیشیت گئی ختم بار گو بھی ختم باری روز انا سنلقی علیک قولا ثقیلا تاس واریا وزنی کلام اونٹ تلن واریا بور اونٹ ہے مگر یہ لیے رسول کریم سن پر وہی اس نازل گسن واللہ عالم کیا بور اس پہ ہوں ایک دم اس اونٹ پتھر بہوں تو اٹھائی نہیں پتا تھا بوجھ یہ اس بوجھ اس آسن اور اگر اللہ تبارک تعالی ڈائریکٹ ایسے کن سو جائے کلام کتاب من چلے کہ سبوں کے جگر پھٹ جاتے ایک بھی نہیں رہتا سب جل جاتے لو انزلنا هذا القران على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله جن پہاڑی کے برداشت کیا کرا چل کے کو برداشت کی کو برداشت رسول کریم صلی اللہ علیہ وسلم تو اس من یہ مشقت کیا قرآن پاک نے فرمایا فینما یسرناه بلسانك وان یذکر اسی قرآن پاک پڑھن آسان تو جس امت اس من امت اس پر مگر تو جس زبان مبارک من کڑن پاتا بلسانك گوڑ کر اسی نوازل صحیح پیٹ تو کرو تلفز امی زبان مبارک سوئی وہیں گو سائر نی سحال پڑھن الحمدللہ رب العالمین الرحمن الرحیم اگر یہ ڈیرک ٹیم نی پیٹ راو ہاو تو یوں مزے کے نکان تلفز یاد کریت کیا جی تم سری انوارات برکات آجن آتمز انسان ہے کیا نا آتمز تلفز کریت امی فرمو کسی کا چاہشنی وحی جوان اچ وحی دوران اچ ابتدہ حسمز رسول اللہ صلی اللہ علیہ وسلم جبریل امین علیہ الصلوۃ والسلام سوت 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 آیہ کریم دہراون چلش ام موجب اس دہراون کہ جبریل امین علیہ الصلوۃ والسلام آپ کلام پاک ہے مگر نشی لکھت کن پہ کاغذ پہ نہ کن پچ پہ نہ کن دج پہ نہ کن چیز پہ یہ زبانی قرآن پاک ونن وطن تہ نیران اگر اس مسجد کو تو پرسو کا ایما ٹیپ ریکارڈر بی دباون تو بوزو یہ ماں کتاب پہ لکھت کتاب مسراو تو پڑھو
وہی اس اس کا نازل گسن کی باقی کتاب گئی نازل مگر کتابی شکل میں کاتمس سوس لکھت چاہے سو تورات سچم پاچی تم چاہے زمردو چا آسا سنگی مرمت چا آسا مگر لفظ مکتوب اس کیا اس تورات کی کمسے گئی نازل انجل تی تو زبور تی مگر قرآن پاک اس کا نازل گومت کی آتس بدلی کو سوچت کہتا ہے توجہ تکن علماء کرام کہ باقی کتاب چھ کتاب اللہ باقی کتاب کیا چھ احکامات مگر قرآن پاک کتاب اللہ چھ تو سوچ کلام اللہ کیا چھ توجہ فرمو باقی کتاب اس کتاب اللہ تم بدلائی امتن تمیک رود نو وجودی کن جائے البتہ یوس کلام اللہ یوس چونکہ رب العالمین تس ابدن ابدا رب العالمین ذات ایک نے ختم گچھت کیا چھ نعوذ باللہ من ذالک کل من علیہ فان ویبقا وجو ربک ذو الجلال والاکرام چونکہ صفت تو ہن تل کلام تو تکلم انہوں کی سے قرآن پاک تک نہیں ختم گچھت باقین کتاب انہوں زمداری اس آمس امت اسراؤں میں قرآن پاک اس مجھے بمس تحفظو من کتاب اللہ وکانو علیہ شہداء اے بنی اسرائیلو یہ گئی تورات یہ گئی انجیل یہ گئی زبور گچو کریوس روش گچو کریوس کیا کس کالس کریوس روش مگر ہچک نہیں کریت تمو بدلو سے پہانے اس فرما قرآن پاک نہیں یحرفون الکلمہ ام موازعہی پہانے اس تم کلم تلنت اس پر کیا کرن بدلاون اس چلو ٹھیک چھو زبور گئے گوڑ نوجل فرمو زبور اگر بدلی تورات سو دو تورات کے تیم پر دوی نمبر اس پر نوجل اگر تورات کی آدھے بدل گئے کیوں پر واشن انجل سو دو انجل دے اگر آدھے بدل گئے تاتھے بدلائیں خبر کو دا کیوں پر واشن قرآن عظیم شان سو دو اگر قرآن عظیم شان نعوذ باللہ من ذالک بعد لیتا تم پر کیا سوچا اللہ تعالیٰ فرماؤں یا سو آخری کتاب نعوذ کا کتاب ہی سوچی اس لئے فرماؤں ربن فرماؤں کہ مخلوق کیا حفاظت کری یہ چن پنجس پانس حفاظت ہے کری یہ کھونج لگن ایکسیڈنٹ گسن شاہد چن اگر حیث کریں نا تو اگر خدای نظام چلائیں تو کنس مزا چن خبر کیچا اس کیم رات اس اچن نا نشتی مزا چن خبر کیچا یہ کیا کریں میں اس کلام اس حفاظت یہ نہیں پنجس پانس حفاظت کرن چن بہت جو سیمن حفاظت تو رہش کرن اسے ربن فرمو نا میں اس کلام اس کیا رہش کرو تے فرمو پنیس کلام اس کربو پانے رہش پنیس کلام اس کربو ہمیں اعلان کرن قرآن پاک اس میں کچھ مز فرمو اور عجیب جملس یہ تھی بھی آیت پڑھن چھس ایک عجیب کیسیت شبت باسن کیا فرمو اللہ تعالیٰ انہا نحنو کیا ہم گرامر زانن ہوئے چھ زانن انہوں کو مانے گو پیس پرٹ بے شک اش پیج پوچھ بے شک نہنو اسی کیا حالانکہ انہا اس مزا آئے پانے اس انہا تیزا مک شک انہی گو بھو انہا گئے اس انہا اس نہنو پیج پوچھ اسی نزل نا اشی کر نجل سویتے لے چو اللہ تعالیٰ فرمان اس تا اشی تا اشی ازو کو دی نجل انہا نہن نزل نا ذکر وہ انہا بے شک تو پیج پوچھ اسی لا البتہ یقین نہنو بھی اسی لحافظون البتہ حفاظت کو رس پانے شد گوز فرماؤن اللہ تعالیٰ قرآن پاک پر میں نوزن بکر سے حفاظت کافی اس نانا تم تاکیدی الفاظ انک توجن اردو ویل ہے کہنا ترجم کریس تم میں ترجم کریں تو کوئی چاہت کریں ہم تک خدا تو چمون بار بار اشی یقینن اش پش پش اشی اشی پر نوزن یہ شی سعی کریم انا نحن نزلنا ذکر و انا لہو لحافظون صدائمی سپاہر انجز گوڑنی کی صفحہ سمس عجیب شان اللہ اکبر سو دہشت وری گئی کس بسم اللہ یعنی انداز لکھنو رسول کریم صلی اللہ علیہ وسلم تمہیں انداز چھو ان کی قرآن پاک اس میں لکھت بسم اللہ یہ لکھنا تم اس فرماؤن یہ لکھن زوٹ بے کیا لکھن بے پتہ شکن سے تو زوٹ وارتا ہے سیو شون سین تو مجھ رہا تھے سیو شون بے تو مجھ رہا حالانکہ اقرا بسم تاکہ چھو بسمی تاکہ بے پتہ علف کیا شک سو دہشت وری گئی کہاں شکن یہ علف سچتا بسم اللہ اس میں جو کہ نہیں علف لکھت کی لکھس کس سمجھ جن کہ یہ رحمان قرآن پاک اس میں تو موسی جو قرآن پاک تا چ لکھت ریا ہائی میم تو نون چس ورٹ نون کیا چس نون چ ورٹ کیا سی میم اس سی انا کہ اردو پڑھ ہکا سکی ریا ہائی میم الف ما نون لکھون الگ سنائے کہ عبد الرحمن چل باگن کتابن میں چل عربی کتابن میں چل مگر قرآن پاک میں چل نہ کیا چل رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمو کہ رحمان لکھو میمس واش کرن کا سوئی نون اسی سر کن تراؤس کھڑا زبر سوئیش پڑن مالکی یوم الدین چاش پڑن یوڑ گجت کھول جو قرآن پاک میم لام لام اس سوچ ورٹس کیف کس جتنا اردو پڑے اس واجب پر کیف پنن
میم لام تہ کیف آز تان کر ژدہ شتہ وری مز کم سہ لکھے میم لکھ ما الحمد شریف مز پہ لکھے لام الگ نہیں لکھ سکتا اگر لکھن فوراً حرام ہو جائے گا تو کیا ووٹ اس نے لام کا سی کیفس اس کے اپنے وجوہات بھی ہیں تک وجوہات واریا کہ انزل القرآن علی سبعہ حروف سات قرات اب قرات ملکی یوم الدین تو کیا اگر الف لکھو تیل رود سہ ملک ہاں اس کا میم لام تو کیف ملک تو مالک کھڑا زبر پڑوس مالک سیودی زبر پڑوس ملک مگر کیا حفاظت کر رب العالمین پز پہ اللہ اکبر یہ رسم الخط بدلن دون سلات وجو تک قرآن پاکس من لکھت سواد لام پہ لکھت واو کیا لکھت واوس کھڑا زبر پیٹ کن مگر یہ پڑھنے الف سلات واو نیون پڑھنے کی مگر لکھن ضروری لکھن اگر نہیں لکھن گناہگار گز تیز لکھت نا واو رسول کریم سزم تم سات واو لکھنمت واو تک صاحب صبن مز پتہ کہ رسم الخط کم انداز لکھو حضرت فرما یہ حروف لکھن یم انداز یہ حروف لکھن یم انداز رسم الخط تہ رود محفوظ ساری علوم رود محفوظ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دہراون تمہ سات اور اللہ تبارک تعالیٰ کور آیہ کریم نازل کیا لا تحرک به لسانک لتعجل به یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تھی کیا پنہ زبان مبارکس امہ سات تل تراو کر حرکت دون تاکہ جل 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 کرو قرآن پاک یاد لا تحرک ازک پہ نہ زبان مبارکس حرکت دون ماضا پڑھن امہ سات لا تحرک بھی لسان کر اتنا عجل بھی مگر اگر کہاں آئے کری مشد گو جبریل گمت پت کے ساڑون فرموک ان علینا جمعہ و قرآن ان بے شک تو پز پہ علینا یہ تو ہماری ذمہ داری ہے یہ تو ہماری اما کیا جم اہ ان علینا جم ہو یہ قرآن پاک محفوظ تھو دنیا سینے میں بار قسم یہ ہماری ذمہ داری ہے تو چن یاد کرن ان علینا جم اہ و قرآن یہ آج ذمہ داری پانے اللہ تبارک تعالیٰ نے کیا جبریل امین علیہ الصلوۃ والسلام چاہے آخر کو ہے تھی چاہے اڑ سپار ہے تھی یا کوتا کیا ہے تھی تہ نا چھ یاد کرن یہ گھر پانے یاد یہ چلو اللہ تعالیٰ نظام اچھا اگر سورہ یاسین شریف یاد آس کرن اچھا لگاؤن تک گھنٹ گھنٹ پریت دو اڑ اڑ گھنٹ چھنا گھٹ کرن یاد یاسین والقرآن الحکیم یاسین والقرآن الحکیم پتہ گو انک لمن المرسلین انک لمن المرسلین پتہ گو علی صراط مستقیم آگہ آئے کریم کیاز سون علم چھ علم قصبی کیا علم قصبی چھ ونان یت مز انسان سن محنت دخل آس اور یت مز انسان سن محنت کہین دخل آس نی کین تت ونان علم لدنی کیا علم لدنی کے معنی گو یت مز اند قصب کہین دخل چھ انسان سن قصب سن کہین اور اس پہ ان یاد کرم حضرت نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو اس چھ تمنا کیا چھ نوجوان بوجن وار اس چھ سخت تمنا اندر کی کیا تمنا چھ میس پریت کس امت یس گوس سورہ یاسین شریف زبانی یاد آسن سورہ یاسین شریف گوس زبانی یاد آسن سورہ ملکس متعلق سے اخ روایت دوستو بہر واد کور انگریزی یاد بس ون کن دہ ڈھاکرو ڈاکرو کور سائنس یاد اہن کور نا کیا برت اندر کی جگراچی کوتا یاد تیز انم بیڈ ول بچے وا کیا تم انان تم دہ گزرت تم تم سوالات کریں نہ تیار ہو بالکل غیر ضروری سوالات تم سات ان سلو زور مگر یاد پہ زوری دون تم پہ زمین تاد کر آسمان تاد کر ٹیرو کل تو ڈون کل تو بادم کل تیے زر جگرافی تو ہسٹری تو تمام بادشاہ یہ زانوی تہذ سوانی آپ پہ یاد یہ کوتا سمیومت ہے بھرت کمپیوٹر دوستو کیا بہتر گیو اگر اتھ مت کیسٹ آ قرآن پاکش تیل اس شوق چھس نا المار آس گرت ہوت پہ یوتان دپوس ہے یت مز کیا دپ شیکسپیئر گوئٹے کستان لیس پاسچر تر فکر یم ساری ولا دپوس ات مز محمد رسول اللہ سن ات مز کلام اللہ تھی اگر دپن ات چھ کہین دپوس ات چھ شوب ات لائبریری چان کہین اگر دپن آو تیت دپوس ٹھیک ٹھیک اتھے کٹ سنس جماعتس مز ات مز قرآن عظیم شانو تین کی حصہ آس کیا مشکل چھ یاسین یاد کر رب العالمین صلاحیت دسمت یہ سارن اور مشکل چھ کہین اخ آیت چھو تہ سارن یاد اخ آیت کیا گنچ آیت کیا یاسین تھوڑا زیٹھ وائز پڑھو
کیا جات چھ مجھے لازم کیا چھس مجھے لازم حرفی مخفف زیوٹ رہا ہوں کیا سین گیا کھایا کیا دویم کیا گو والقرآن الحکیم قرآن حکیم چھو یادی واو یو چھو یاد کرو کس آیت گئی آیت کس روز اکشیر کس کرتا اکشیتن دون آخر کھایا کریم یاد امی نیت کہ رسول کریم صلی اللہ علیہ وسلم تمو فرمو میں چھو تمنا اشو شاید ام سید ما گست تہون دلی مبارک خوش باقی مے چھن ام موجب پڑھن کیا کہ مردس پڑھ شاندس پر حالان تمی چھ فضیل تمی چھ مگر سو یو چھن مے مقصد اصل مقصد مے گچھ یاد گسو کیا مشکل چھ اگر سو نوجوان محنت کرے مگر کوتا وقت زائی گسن سڑکن پیٹ اور نمن نمن گلین من کوچن من نمن پلیئنگ فیلڈن من اگر یہ فارغ وقت اس دینس کن لاگو دوستو قسم خدا سن خبر کتا ترقی کی انسان کی اچھا دوست آگے کی جائے تبلیغی جماعت سے کام کر تمہیں چھ بچ سو سر سے جموں کشمیر پھوسٹ کیا سر سے جموں کشمیر پی ڈی سی گڈنچ پوزیشن اخبار نہ ہو دم پتہ بہت نات اسے گڈنچ کیا اچھی سوال سے نمبر کر جمع امیک مانے گا سہ اچھے نماز پڑھن کھین یہ پھوسٹ آو یہ تر یہ فکر تمہیں آج نتیات تھی یاد کھین شکر رب العالمین کن تروا سپار سے زبانی یاد کس تروا سپار سے زبانی یاد امیک مانے کیا گو خرافات من سان جوان وقت ضائع گھن تمو سی ٹائم لوگن کت قرآن پاک دگر پت کران قرآن پاکس تعلیم شام پت کران قرآن پاکس تعلیم ہت تعلیم من بروٹھے یا تعلیم من بروٹھے حالانکہ ڈوڑ وری کن زی وری گئی تمس یہ سا یہ یاد کران یوز دن چل چل والن سی اور ایت کا وزس نسی رتس یوز دبن ہے میشا فرصت ہی تو یہ وقت کیا گئی زائی اک عجیب واقعہ پیو میں یاد پت کرو برونٹ کنت بیان کیا اک نوجوان آو بادشاہ نش جوان بوزن یہ وار گہر سان سار نش بوزن جوان نی یہ کیا مگر جوان پہ آسان دار مدار کمن پہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو ایک ساتھ فرمو ربن کور میں مدد کیا ربن کور میں جوانوں سے تم سے وار بوجھو ربن کور میں مدد ربن کور میں کم سے ابو بکر صدیق تھی مکہ شریف روزن وول ابو قحافہ تھی مکہ شریف روزن وول رضی اللہ عنہما مل پڑھ کلمہ کہیں نچی پڑھ کلمہ نچی پڑھ پڑھ نا جناب ابو طالب صاحب تھی مکہ شریف روزن وال امی خاندان آخرس تان کتابن من لکھت پڑھن کہیں حضرت علی کرم اللہ تعالیٰ چینی صاحب زاد تمو پڑھ دہ وی کلمہ کیا پڑھ یل صاحب صبن کو نظر تراون خالی خالص کان تک بزرگ نظرن من مگر باقی ساری جوان پارٹی کیا تمام جوان ابا بکر صدیق جوان حضرت میر فاروق تو تمہ زیادہ جوان حضرت عثمانی گنی تو تمہ زیادہ جوان حضرت علی کرم اللہ تعالیٰ تو بالکل نوجوان ابتدا مزے خالد ولی ساری جوانی ام تل تر فکر کہ جوان وی ناؤ بٹھ تو لجم اور اللہ تعالیٰ بچن جوان وی ناؤ پھاٹن یہ تاریخ گواہ ات پہ توہ چھس بہ جوان کن زیادہ اشارہ کر حد ابو قحافہ تہ پور کلم مگر کر فتح مکہ دہ کم دہ فتح مکہ کی دہ ابا بکر صدیق تم سات پان عمر مبارک ترونزہ نیت حضرت و تشریف عمر مبارک ترونزہ اس تم پتہ گئی بھی اٹھ ویری ترونزہ تو اٹھ کس گئی اکہٹ اکہٹن وال تو ڈائی تب کس روز سات تقریباً اڑوجا اڑوجا صرف حضرت ابا بکر صدیق تو والد صاحب کتا بوڑ بڑا آشے اور یہ اون بخاری شریف من روایت صاف کر مول سفید گمت مز گمت تو چلوال تھی مصر سہاما سفید پوش کیا حکم دبنس سن سن دہ پونڈ دیو سا نام کس کیا دہ سن تارن اپور شبنس آ کن شبنس چاہے ام گندہ کیا گندہ مگر پنس فنس من ہو ام کمال بادشاہ دب دہ سن سن پونڈ تم تتھ دینار سونے کے دینار مگر سی ون بیس دہ کوڑ کیا دس
سوری گئے حیران دوس بادشاہ سلامت دہ پونڈ تورش فکر نہن تان دموس کیا دموس مگر یم دہ کوڑ کیا دموس کوڑ دون مجرمس کمس ان کیا جرم کر آج کری تے وضاحت دبنا کہ آ دہ سمسنگ پونڈ گئی اس محنتس کات مگر دہ کوڑ گئی اس آت کہ رب سن جسم صلاحیت کات پر کرن خارج کیا پروردگارن اسا امی صلاحیت امی خود دیتمس یہ بھی ایک جرم ہے یہ بھی ایک رب سن صلاحیت ضائع کری تماشن پر فرمو یہ بھی ایک جرم ہے اس لیے کہ سارنی لوکن پتہ لگن دیو سا سارنی برونٹ کن کیا دور ولی دہ دور کس ولی یا دہ جنات اس نہ نمیت دہ دیچہ دور پت کیا ون بادشان دبن کاش یہ صلاحیت اگر دینس لاجی ہے کس لاجی ہے آپ گشے پن آخرت آباد بی ہت بجن انسان ہند ہدایت ذریعہ بنے بنیا نا ہت بجن دوستو مشرق کس مدانس من بہمو کھٹت مگر کھٹت دی رب العالمین دہ نا پدم ون فقت سور آپ کا ایک کرک دی حضرت میکا علیہ الصلوۃ والسلام فیضاہ من الاجداث الی ربهم ینسلون ببرائین کھجت قبرو من کپر ببرائین کھجت دسن دون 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 یوا میری صاحبہ اخ تمن ٹھیل دمن ہتا اس بلڈوزر لاگن گھر پنس ڈارس من کال نا بچہ انگت کھین تو صبح سس گوس بہ نظر دن تاز تج نم اڑجی تک انسان سن اڑجی کم سنس این مل ٹھیلس من مجھے دس ہے اس تہ ہاو مجھے تھوڑا ایورفش گھی چبرو غرور وش ٹوٹ سن بون پہن مجھے اس تہ ہاو ام مسرائی اڑجی یا سا نل ہنا نل مجھے ون تو یہ کس تان دن یہ میرے رونکچ اڑی کمس یہ نل اتھ بیس یہ کوٹ کیا اس مگر انسان نون انسان یوت ہن بلڈوزر اتھ گڑن پھٹرومت مے دپ کر تو غور خبر یہ مقدمہ آچے یا مال وول آچے یا کیا آچے پتا چھن آچے کیا نت کیا اور ونکن جس حال یہ کہ زمین تل درو اچانک بلڈوزر من نہ کان پتا ون وول نہ تو شہر اس بروٹ لکھت گلستان نثر و نظمس من اڑن چھ مے یاد کانچ پور یاد سہ کر مے تفصیل تقریباً اس یہ شہر کل کا سے پاؤں سر پر جو آ گیا یکسر وہ استخان شکستوں سے چور تھا دپان بہت رات پکان پنس نا کمر غرورس من بچ آئے کل ہیر کیا آئے تٹوس امس لگت پوائنٹڈ بوٹ پرانے زمانے تک پوائنٹڈ بوٹ تک آپ بتس ٹونت ہش اکی ٹھل آئے تک پہ تروش کس حکومت کال کل حض تروشی آڑی تو نرم ات گو تر شرائن تو یہ پھٹ سورے یکسر وہ استخان استخان گئی اڑج شکستوں سے چور تھا تب گو چور کہنے لگی کیا دیکھ کے چلے راہے بے خبر ہے چلا گشت پاک انسان میں بھی کبو کسو کے پور سرے غرور تھا یا سر پر غرور تھا یا سر پورے غرور تھا بچو اس اکہ دہ کبر غرور وول کل کیا اس مے تھی اکہ دہ حشم و خدم بچوس اکہ دہ آرڈر لگاون آج حال یہ چانہ بوٹ ٹھل آئم کلس سور گوس اتھا پتہ سانے کلن تک ٹھل یم تجا پتہ بلڈوزر لاگن پتہ کیا نیر تک کھپر نیر کیا نیر کیا پتہ دوستو رب العالمین آسو بروٹ کن مشرق کس مدانس من اتے پرس رب العالمین اے میانی بند اور امتی رسول اکرم صلی اللہ علیہ وسلم والے حساب چھتے دن حساب اگر یہ تصور مسلمان سی نندر گھر حرام کیا پز پہ لگے میں آج تک کیا پز پہ ہنا میں تک پیچس پیچس حساب کہ ظاہرس تو بوتنس یہ حساب میں تک اللہ تعالیٰ فرما بالکل کیشر تراو بروٹ کیشر تراو وکل انسان الزمناہ طائرہ فی عنقہ ونخرج له یوم القیامۃ کتابا یلقاہ منشورا سورہ بنی اسرائیل پریت کان انسان ترومت اس نام اعمال نل یہ کس فرما رب العالمین کچا نام اعمال اس نیت بوزن رب فرمان مگر میں تروی ٹھیک نل اچھی چیتن یا دپان انگریز تراون جانورن نل سہ کیمرا پتہ سہ نتن سرس جنگلس تمس نکلس پتہ آن اما مے نل کیا تھا مگر احساس چھس مٹھ کیا تھا گردن من نل پتہ چھس نا تم آن تمہیں سوری ریل تلمت شونگ کتہ ووت کتہ بیوٹ کتہ گوف کتس اچھنا آن زور تمہیں توتہ یہ احساس مگر اس یہ احساس تھی کہ اچھا گردن من کن مگر ربن فرمو تہ گردن من وہ کل انسان پریت انسانس
الزمناه اچھ تروو تمس نول طائره تہن نام اعمال فی انقه تہن گردنی مس کڑوس کر و نخرج له یوم القیامه قیامت جو کڑوس نہ کتاب یلقا منصورا متروی کتاب تراوز نوٹ کے پتہ ونس اقرا کتاب اقرا کتاب وش پانی شین پانی کر پانی مطالعہ کفا بنفسک اليوم عليك حسیبا آج پنس پانی پانی حساب ایسے حساب نہیں ضرورت تو وش پانی فرکسس کوتا شبی سورن کوتا شبی اور وپر تپر کوڑن پت پت پکنس کوتا شبی فلم وچنس کوتا شبی تو جی پانی نمرات آج کیا شبی سو ہور شب کا کنا سو یور شبی تو کر پانے پنن فاصل اگر تک پرسو کہ میانی بند چکت گزار زندگی اس کم بچ منو بعد وسوس سنچری مین کیا وسوس مین آف دا میچ بوسوس سنچری کر بوسوس یہ تو سنچری چم کرم یوں چم کرکٹ گند یہ چم گول کرم ہاکی کیپٹن تھی وسوس ام سی کہتے خوشی اللہ تعالی کیا تماشے سنا رہے ہو یہ سا چھو تہ زندگی ونان یمس یقینی آج آخرتس پہ یہ گئی ہندن زندگی ونان کافرن یمس پتہ ہو دنیا یوت ول کھیل تماشا چھو تھی پتہ ہو تھی قرآن کنس گھر قرآن ہو سی تھی قرآن خان تھی اس ان کت زندگی اگر کان دپس چلو تم چھ گندمت کہین تم چھ ہومری کرم زمینداری تب میاد آ ہاتس رخ بی لوگس پنتا کھن بی ڈونی زلاش بی چونتیس دس آس پیٹ کیا ربس گیا خوشی ام سی دپس یہ گو یڑ یہ گو یہ تو سا الگ ون میان دین خاطر کیا کور یم خاطر رسول کریم سم زخمی گئی تمہ خاطر کیا کورس ہے سون طریق کتن تام وات نوت ہے کس نفر گئی ہدایت پہ کھڑا چانو محنتوں سے آفسر دپس بہت واری افسر تھوت تو بوڑھ پتہ گوس ریٹائر پتہ اس گرے بہت فلما ولما وچن پہ کر ٹائم پاس نو بج وسان اٹھ بج وسان دہ بج وسان بی کیا وغیرہ یہ سوری دوستو ساری ون پنی پنی کہانی مغلن بات اچھا اچن مغلن بات ہی اگر ون نمت پونس لاگو دنیا پانچ نمت پونس لاگو دنیا کم از کم پانچ پونس گھ تو دینس لگن کت پانچ پونس پتہ کس ربس سنس ربا تھی پتہ اس کا دورس مزہ امی کھانا تی دنیا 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 بہت دپان اگر کھانا تیس مشینہ نیر ام سی خونس نا ٹیسٹ کران پہ دپان تل حس امس خطرہ خونس ٹیسٹ ات کت پرسنٹ امس دین تو کس دنیا آخرت تتنا دپان آج دنیا ہت پرسنٹ ٹچ مے تہ اگر کڑین تھی تر فکر مے تیر ہت پرسنٹ اتنے اتم دنیا یوت اتن حقوق امس تصور سون خون تہ بنوم تھی تس سی بالکل دوستو اگر دپوس ات پونس چی اس تہ کورمت دے ولیو کیا پرواہ چھ نیری یت چھ یت چھ ون یل اخ پونس چھ اس نکین دوستو بزرگ تم سچ کیا ون تم یو سی یوس یوڑا من عامر بھائی واریا ڈگری کر سو کارڈ اس آسان مے چندس ایم اے انگلش پولیٹیکل سائنس ہسٹری کیا تھان مے ون تمس نتس عامر بھائی آج چھ بیان اس تھومت عمر ہیر عمر ہیر تم آس یت کان ساز گواہ تھا تھی بہرحال گواہ چھ نہ تھونی ضرورت کیت یہ چھ تیوت مسئلے دپن ٹھیک ہے مے آرام شام سیری پہن ووت تو بہت بیان کران میل نظر پہ تو بہ بیوٹس مے کور تمن اعلان آج موزوں مہمان اس آمت سہ کر بیان آو تو بیوٹ تم کر اردو سن بیان شروع سہ نبرم یہ شخص کس ہے عامر بھائی امہ سات تر نس فکرے امس ریش یوت امس ٹوب دت امس قمیزار لگت سو تم بیان کر یہ عامر بھائی گو سی تم ون پانے مے دپن یہ مے پور یاد کم بالس ہونا کن کالس دپن میں نے بابری مسجد شہید کرنے میں 12 لاکھ روپے چندہ دیے ہیں مے چھ بابری مسجد شہید کرنے میں کس لگت 12 لاکھ روپے چند بڑ مالدار انسان اور یہ گو سی انسان جس بابری مسجد گڈنک کی افراد کھت زی ٹور تک گنبدس پہ تمو مزہ اس عامر بھائی یہ بھی انہیں میں تھا اور دپن یہ اس میں اتس کت سمر تر گڈنک دب ترو کت مینارس کرک شہید شیر انک گھر یل بہ گامس من ووتس سٹیج اس بنوت گام والو بروٹھے یل سا بہ تور ووتس بہ کھوڑا سٹیجس پہ یوتا سٹیج اس تھود تمام گامک لک تمو چھٹی کرم تم دہ دکاندارو چھٹی ملازمو چھٹی سکول والو چھٹی یم ساری یل بوز عامر سے آمت بہت تھوس سٹیجس پہ کھڑا کر ساری گام والے آئی تم مے کھوران اتہ لاگن تو نیران کھوران اتہ لاگن تیز آج تو نے بڑا کمال کیا مسجد کر کے شہید تہ ہوتس بدلہ کیا ہوتس
ہیکن پیٹھ تل پت ون تم زت ون عجیب دپن لوگو مسلمانو ہم نے بابری مسجد شہید کی ہم کو کیا معلوم تھا یہ ہمارے مالک کا گھر ہے ہمیں معلوم ہے یہ میرے مالک کا گھر ہے تو کیا تو اپنے مالک کے گھر کو گرا سکتا ہے وہ مسلمانوں کا ماں وہ تو میرا مالک تھا لیکن مسلمانوں تم نے ہم کو مالک کا تعارف ہی نہیں کرایا صاحب یوں تعارف کرنا ہو بوٹک تعارف کرنا ہو ددک تعارف کرنا ہو سمتک تعارف کرنا ہو سال دشالین تعارف کرنا ہو لیکن تم لوگوں نے ہم کو مالک کا تعارف ہی نہیں کرایا یہاں تک ہم نے مالک کے گھر کو گرا دیا دوستو یہ کتیا آشن یہ من مل قسم تعارف آج ہوئی ہیں ہزاروں کے تعداد میں ایسے بھی ہوں گے یہ ایک جملہ اس نے کہا دوستو کات لگن سم دکان تو سم باغ تو سم ڈگری خاکی سی ہاتھ میری ساری فکر یہ سارا ردی کی ٹوکری میں ڈال دیا جائے گا تم کس مقصد کے لیے دنیا میں آئے تھے فرمائیں تیسن معمولی کیا تیسو امتی رسول اکرم صلی اللہ علیہ وسلم اور نوست تہذی زندگی ہند مقصد پانے متعین کورمت کون تم خیرہ امت اخرجت للناس اخرجت للناس یہ عجیب جملہ امی مانے گو اے امتیو تہو نا پن خاطر دنیا آمت کی تہو آمت لکن خاطر دنیا کن خاطر اخرجت للناس للمسلم للناس اس فرمک اصل کام چھو تأمرون بالمعروف وتنهون عن المنکر تہذ کام امر بالمعروف نہی عن المنکر بیچو بوڑ صفت کیا سبحان اللہ آگو اس دون گوئی یہ مسلمان بوئے بچا جو مسلمان بوئے اللہ تعالیٰ فرماون اے امتیو تہذی ایمان گوئی دن ملک کی تہذی ایمان گوئی دن پانے پانے دس اللہ تعالیٰ گوئی فرمو وتؤمنون باللہ تہو ایمان میانے ذاتس پہ تہو ایمان میانس یہ اللہ تعالیٰ پانے فرماون مگر عجیب ترتیب عقل حیران گسن کیا ترتیب گڑ گس اللہ تعالیٰ فرماون تہو ایمان خدائس پہ امر بالمعروف تو نہیں عن المنکر چھو کرن مگر ترتیب کر الٹ کیا فرمو کت تہو امر بالمعروف تو نہیں عن المنکر کرن پت فرمو تہو ایمان وی تہو علماء کرامو عجیب نقط لکھمت امیک مانے گو ایمان روز مضبوط ایمان گچ زند ایمان پھل تیل یل گڑ امر بالمعروف تو نہیں عن المنکر آس نت نسا یہ وجودس من سہ عامر بیان ون اخت گڈنچ کت روز یاد کیا مسلمانو تم نے ہم کا مالک کا تعارف نہیں کرایا دوم کت نے امہ کھت عجیب مطلب سچ پز پہ عجیب سچ پز پہ اگر سانی گاڑی کان شیشہ پھٹرائے تراو نا کی نا کم از کم ژور پانچ دن تو پھٹراو سو اگر تم صرف شیشے یوت پھٹرومت آ اگر شو رومس شیشہ پھٹرائے سہ زیادہ پہن درو درو کھا کن ممکن تیل پھٹراوس نڑ تہ زان تہ پھٹراوس اگر سنس مکانس کان حملہ کر تراو نا بلکہ اگر لڑ لڑ انسان تس مز مری حجیس پاکس مجھے شہید تیل یہ تیل یہ کیا اس کرن پن مکان اس بچاو من قتل دون دمہ فہو شہید من قتل دون مالہ فہو شہید اور اللہ تبارک تعالیٰ سودا جلالہ سے تمہ سات آمت ہم سات تمو جین تہ لجم تس مگر رب چھ رب کیا تمہ سات آس نک ووت بے خبرو تک مل کس گرس لاگن گیت بنگو تہ گئی تہی تو بہ گوس بہ تہ گئی تہی تو عامر بھائی آنمت تو ہی ہے اور ہم تو ہم ہی ہیں ہم تو عامر بھائی کیا ون تم لوگو میں نے اللہ کے گھر کو گرا دیا اپنے مالک کے گھر کو گرا دیا تمہیں معلوم ہے اللہ نے میرے ساتھ کیا معاملہ کیا اجبس کیا اللہ نے مجھے ایمان کی دولت دے دی چل عامر تجھے خبر ہی نہیں اللہ کس کو کہتے ہیں اللہ بات بات پر لاٹھی نہیں اٹھاتا اللہ تو اللہ ہے تم نے میرے گھر کو گرا دیا اب میں دکھاؤں گا تجھے میں کون ہوں میں اب میں تجھے ایمان دے دوں گا اور ساری زندگی تو روئے گا میری محبت میں اور ہر سال تو مسجد بنانے کی فکر کرے گا اور پرت شیمی دسمبر تم پرانی مسجد یہ بند تم کھولن تم گڈنچ بانگ دون اور یتس یتس مسجد سے یہ سوری گروپ تیت مسجد بناون اور امدن کردن شیمی دسمبر تم بانگ پڑن کیا ون دن اے اللہ شیمی دسمبر سے چون مقدس گھر شہید کورمت اور شیمی دسمبر بنو اس چون نو گھر کہ شاید ما گھس سون گون سون گنا پور گروپ
تمو پور کلمہ حضرت مولانا کلیم صدیقی صاحب دامت برکات میں دشتی مبارک اس پر سارا گروپ مسلمان ہو گیا سانوں اکابرن سے عادت نیکی کر دریا میں ڈال یم چھن پنوں ناو چاہ اکبار ساون کے اور ایسے افراد کی تعداد لاکھوں ہو چکی ہے لاکھوں کچھ پتہ نہیں چلتا ہے اندر اندر سے کیا ہو رہا ہے تو بہت دوستو قرآن پاکن فرمو اِنَّا عَلَيْنَا جَمْعَهُ وَقُرْآنَ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ قرآن پاک تنجی سینے وار جمع تھا ان یا سن جنور یا وَقُرْآنَ یہ تو ایک پاتھ کی قرآن پاک بوزنا ہونا ہے جو پانیس امتی ہے یہ چاہت سن جنور یہ چاہت سبحان اللہ زبان مبارکہ سے جاری کرن یہ بھی ہمارا کام ہے یہ بھی ٹھیک چھو زکانی رچ اللہ تعالیٰ نے پانس مچ قرآن پاک محفوظ تھا ان سینے مبارکہ سمس دلی مبارک اسمز حضرت نبی کریم صلی اللہ علیہ وسلم ام پت زبانی مبارک پر جاری کرن یہ تھی فرم فیضا قرآن آہو فتبی قرآن لہذا یہ جبریل پڑھنا ہے سی مازا چھو تنساد پڑھن تنساد جیتے چھو بوز نہیں ہو ادھر ٹھیک چھو مگر ہشنائی کس تفصیل کس ہوئی اچھی لیکن نماز پڑھو مگر رکعت کس پڑھو رکوع تحمد کیا پڑھو سجدی کس کرٹ کرو اچھن لکھتی سے سوری تفصیل زکات حکم دیتو پروردگارا مگر یہ ونتوئی نہ دانس کتا زکات چھ دین تو بعد من کتا زکات چھ دین اشر کیا مقدار چھ دین اچھ تو فکر ہے کات چیز چھ زکات کات چھن کی ہیں فرمو حاج کریو تفصیلات چھن میں لکھتی اللہ تعالیٰ نے فرمو ثم ام پت ان علینا بیانا ام پت توی ہشناوی توی امیش تفصیل تت وضاحت امیوک شان نزول امیوک تمام ظاہر و باطن ثم ان علینا علینا یہ ہماری ذمہ داری ہے یہ ہماری انک مانے کیا گو انک مانے گو کہ یہ ساری ذمہ داری سن تو انہیں یاد کرنی ضرورت سنقری اوکا فلا تنسا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو اس پڑھنا ہو تو اس سبق پانے فلا تنسا تو انہیں مشرق ہے سنو پاتے اللہ تبارک تعالیٰ نے انبیاء علیہ الصلوۃ والسلام تربیت ذمہ داری پانس پہ ہے اللہ رب العزت رسول اکرم صلی اللہ علیہ وسلم تربیت ذمہ داری پانس پہ عجیب معاملہ حضرت حلیمہ رضی اللہ تعالیٰ عنہ سری زانن تم یل سا مکہ شریف بہت عبد المطلب سمجھے فرموس کہ کمی قبیل کیا تم ایسے ناؤ پرسن گوڑ پتہ تم تک فال کڑن کیا کڑن اگر غلط ناؤ آسے تم ایسے خوش گھن یل رت ناؤ آسے کمی قبیل تنس بنو سعد کیا ماشاء اللہ ماشاء اللہ سعد گئے سعادت سعد کیا گئے نیک بختی قبیل سی رت قبیل سی رسما سمک ناو کیا چی دونس حلیمہ دونس سبحان اللہ سبحان اللہ حلیمہ اسلام حلیمہ مز کہ مز حلیم غیچ اللہ تبارک تعالی حلیم حلیمہ یو تنکی احلم کیا تاویل اللہ تبارک رسول پاسمان تعجب ہوت گسن مشاہدی لیت گسن خدای پاتا حلیم اچھنا حلیم ناز عامر بھائی دپن تجھ مسجد شریف گراون بہانے کہین بہانے یہ گو نا حلیم آسن پتہ اس رسول پاک سن پڑھا اچانک سبحان اللہ ما احلم اللہ سبحان اللہ ما تعجب چھ مے گسن یو حلیم چھ خدا ائے یہی بندس بچن چھ گناہ کرن نافرمانی کرن گرب مز والیس کوڑ ٹاٹ والیس مگر کرن چھ کی کرن چھ نہ یہ جو گناہ پر گناہ کرن خوش انتظار اس مز ذکر منگے مے بھی بکرت افو بکرت بکرس اپو سو پرالن امس یہ کرن زنان پیڑ گنا فنا سبحان اللہ ما احلم اللہ تعجب شنگ گسن امس کوتا حلی من رب العالمین دست کن ساتھ اس دفن سبحان اللہ ما اکرم اللہ سبحان اللہ ما اور آج تیری بزمس جی موجود کن ساتھ اس فرون سبحان اللہ ما آدم اللہ سبحان اللہ رب کوتا بورچ رب کوتا اہنس قدرت کس آش مشاہد اس گسن کیا اس گسن مشاہد سادت حلیمہ دماؤن میں دیتو کی بات مگر شیر اس ختم گمت دو دوست کی اما کیا جی فرمو دراگو سنس قبیلس یل کیون بنیو کیا تو دود کد بنی ہے مگر یل می باچو روٹ آز قدرت آمی دود آز قدرت آمی کرنا خدایم دادت بارکت مولانا مناظر آسن جلانی فرماون فرماون یہ کئی مون جناب ابو طالب اس رکھن حضرت رسول پاک صلی اللہ علیہ وسلم فرمو بالکل نہیں کی تیل کیا فرمو حضوری راش انن کمائی سویس کرن پنی سے جواب سوال تم گھن جیسے تیر رچ ثاول رچنی شہ روایتن منس فرم یہ کم وون کہ حلیمہ روش رسول کریم سسم دس اہن تمے روش
فرمو ظاهری دوش تمی مگر حضرت اویا روش قبیل تون ادا کیدان چوش فرمو تمس کا دوز دوست میں دو دیو اس اللہ تعالی نے ہندے بار کتے میں بدل برکت کر تیز قبیلہ سے واس آمد کہت کیا اس آمد حضرت اویا تو تشریف تو بارش لگ کیا لگ اللہ کا سلی کے زوری دور کا سلی کے زوری فرمو حضرت اویا زوری قبیل روش تک یعنی تیمے بنے سبب کیا بنے فرمو میرے کی بچ فاطمہ دوت دتمس دشتی تان پس پچ اس حلیم ہے تو سعدی گڑ پیو سے آج کیا دشن تھا وان دتو ہم کھوڑ دے طرف حضرت چون کی حضرت چون مطلب چلو ان کے ساتھ من شیری شیری سب دیا مت صبح سے چن میرے 20 سال جم سن رات میں کھوڑ اندو سن راتن دشن اندے یوت مطلب چلو ٹھیک شو یل نہ راتن اکیان چن علماء کرام فرماونا ما حضرت کیا چون فرمو اللہ تعالی نے الہام کرم کیا وزن کرم اے محمد صلی اللہ علیہ وسلم اکی طرف چیزو دود کیا چو تو چو بیار دود بوئی سو عبداللہ چو بیار دود بوئی تون حق گسن تے مسکر مگر تون حق گسن تو ہکن یون دبن تجی ویر گے سیرت شروع کی ون سیرت پاک گے شروع اجے گت اے نانی امتی کیا شیا سو یاد وقت می تو اکی ان دود دمن تو امن حالن بچ اسن گھر مکلف تے کیا سوت تن پنس بوئسن خیال تدب جاك اشتاس مين هانتي وكني مغر اوهم قسن مغسن وان قسن او جوانا نشكال اتكالس از كا اتقام اشكالات سي كي انجا فتاشا الله تعالى الهام كرمو انا زا الهام اس الله تعالى كرن جانوارم تاني الهام كمان انسان انسان كتاي رب فرماون مسؤول شاش ماش لدن كمان واوحى ربك الى النحل ان اتخذي من الجبال بيوتا ومن الشجر ومما يارشون فرما تہند ربن سو شیش ماش تلڈ اے ماش تلڈ تک بنا پن گھر یا بنائی جی پہاڑن پہ نت بنائی جی کلین پہ نت بنائی جی تی لک بسان آزرس کت توائے ماش تلڈ بیر تل بنا پن چھتہ اما بنون کت چھت انجینئر صاحبان تو سوری حیران گسان شول روست شول پھٹ گز نت پھٹ گز نت سکیل نت کہین عجیب غریب تمام جانوروں من عقل مند جانور تصور کر کس ماش تلڈ تھی زیادہ پہن زان بی سائنس پور نظام یل اور تم ماش ات گیٹ کیپر آن گیٹس پہ بہت اتنی ماش تلڈ امس مجھ براؤن شوگر سی ماش اتنی تلاشی اگر اتنی سزا اتنی باقاعدہ نظام بنوت اما یہ کیا موش تھو اتن ماش تلڈ تھو اتن مال موشے زیادہ مگر فہم سے زیادہ کمس ماش تلڈ تہ اقلی وات نہیں کہین نظام آ چلان زن سے انسان کوئین چک سوئی سیری پکان پت پت اما یہ کیا عیس فہیم محض ام موجوب ربن فرمو مچس شش سوز مچس اللہ اکبر تاس سوزنا شش کہاں سے آئے کیا تاس سوزنا شش کہاں سے آئے کہاں سے سوزنا شش حرام چی انسان گسن یہ کیا جانور کی نشو بیچ انسانی چھا یہ ماش تلڈن شش سوزن تو رحمتن للعالمین کتا شش آجن سوزمت صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ فرمان محسوس شش موسیٰ علیہ السلام والدہ یل سا گابر امس بچس کیا کر فرعون سن سپاہی تم مارن امس شہید کرنس محسوس شش واوحینا الی ام موسیٰ ان ارضعی فاذا خفت علی فالقی فی الیم ولا تخافی ولا تحزنی انا رادوہ الیک وجاعلوہ من المرسلین محسوس شش موسیٰ علیہ السلام والدہ چاناون چاناون تان دود تیل خوب باسی پت رجن سمندر آبس کت برن ڈبس ترون آبس آج تان اس پن بچ ترومت آبس فرموس ولا تخافی اتن کھوچک یل آبس تراہن ولا تحزنی اتن غم گسی مے کیا ترو آبس گھر ما بچے تو مگر آبس مس کس بچائس انا رادوہ الیک اس انہوں نے بھی واپس یہ وجائلوہ من المرسلین اس بناون نبی اس بناون شش سوزنس کا سچ آن الہام کیا ڈائریکٹ کن رابطہ دلی مبارکس سی موسیٰ علیہ الصلوۃ والسلام نیو آبن پانس سی یو دریائی نیل یو دریائی فرعون اس ایک بچس پہ بنوت پن مکان یہ اس آنگن مز پکان کیا دبک ہو کتان یہ گھن سندوکو سندوکو انیون انیون سندوک ون کی مسرو امن خبر خبر اتمن یہ کہ اج درا بچ وکان عند اللہ وجیہا خوبصورت کیا خوبصورت بچ یہ کم من درا آب من لکڑی من توے تھو اس ناؤ منہ سا کیا منہ گو آب سا گئی لکڑ منہ گو آب سا
ساگے لکر موسا چلے مستورا بن شش سود اللہ تعالی نے بچس کیا کرے حضرت نے اگر شیا چاجن سود نہ کین چے جو دوت ڈوب جاش ہا پتیل دوت رو سبحان اللہ ماجن چ بیچارے یور یون دبل ہتا کیا چا کر تجھ کو دوت راون او شکدا مرسا شت ہے یمت مرتا من تھے یمت شلپ تھون مڑس مگر باشن تو اچ مانن والوالدات يرجعن اولادهن حولين كاملين زوجي گئی برابر مدت رضاعت حضرت تو پانے حضرت تو بس الہام گو ون چے جاؤ نہ ون گو باقی حضور بزر چھون گڈن کلام کیا پڑھ زبان مبارک مس ابا امین کی اصل چہران گسن ادھا مفتی شفیع صاحب رحمتہ اللہ روایت نقل کرم اس میں گڈن واقعہ ون شو موہب دنیا مس کات مس علامہ قصرانی لکھم دیم واقعہ لکھم مفتی شفیع صاحب رحمتہ اللہ سیرت الخاتم الانبیاء مس گڈن یہ زبان مبارک مس دراو گڈن کلام سبحان اللہ کیا وچھو کلام کیا اللہ اکبر کبیرا اللہ اکبر والحمد للہ حمدا کثیرا وسبحان اللہ بکرۃ واصیلا گڈن کلام اس کو مد رسول پاک صلی اللہ علیہ وسلم بعض روایت مل سکیل تا ولد سب دیتم سات پجو لا الہ الا اللہ امی رسول اللہ سچاڑے روایت مل مگر دود تراون پتو یہ کلمہ پڑھم کیا سنا اللہ اکبر کبیرا اما یہ موقع سیو کشو سی بوز مد اللہ اکبر کبیرا کہاں جے نشت تت نے اس باننے کا اللہ اکبر تے جو زکان بان پر اے سوری کفرستان ہی ہوس ربنا جو فرمو مجھے تے کلام کریو گڑ پر جو اللہ اکبر کیا صحیح شو سون نامی پاک دنیا اس من سولاون تو بلند کرو تے کریو سون نامی مبارک بلند فرمایو اس کرو تو نامی مبارک بلند فرض کرو جی از کرو تو الحمدللہ حمدن کثیرا تمام تعریف شیون کمس ربس حمدن کثیرا یا تکنی موت تریم فرمو سبحان اللہ بکرتا واسیلا اے دنیا کے لوکو پن رب کرن یاد صبح سے شام صبح سے تبلیغ کرو کدے بیٹھ شروع تبلیغ کرو بس زیادہ وقت نہیں مانے کیا کات کرو ختم دوستو پانے کے لیے انداز کت کٹ ہشنوئی اللہ تبارک تعالی رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرموت گسیو ہشنوئیون پانین امت گسیو ہشنوئیون وہ اس کی کرن کن بدل کیا کر سنت مترو کی زن یہ کلچر قریشن تم موجود کور رسول کریم سسم کیا رسول پاسمت کن کلچر قبول کورمت تیل بت پرست کلچر تیل شراب کن تلر کلچر اس پاس منزہ تہذ زندگی ہم تمام آبو نش اس لیے اچھ وٹس سودا بڑ قیمتی کیا گنیمت اک سنت تو کن تہ مقتب فکر حرج چھ کن تہ مقتب فکر مگر سنت کیا مزاق کیا کر سمت سمت رلیکزیشن کیا ساڑم سم ٹھڑم سہ سمجھن پور غور پہ اما بہ ماس دھوکس مجھ بہ ون کہ سہ پہ مے پتہ کیا بچ نا کن تہ مقتب فکر مگر سنتن چھس معافی طریقہ نبی کریم سزما چھس معافی کرو ان شاء اللہ سن تاریخ اللہ تبارک تعالیٰ دین ونس بوجھ تر پہ عمل کرنے توفیق اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة اے پاک پروردگار اشکر ایمانی کامل عطا اے اللہ اشکر پنو قرب عطا پنو معرفت و محبت کر عطا اے اللہ یہ مجلس کرن قبول یہ وہ نہیں بوجھ کر قبول اگر کوتے ہی گئے ونس میں سکر تو معاف سوئن سری بنا کر معاف سزا ورئی کر معاف الا دور دور پر نو بزرگو تشریف انمت نو سانے نوجوان بھائیو تشریف انمت یہ اور اللہ قدمن کر مدد ایمانی چاشنی کرے سانی عطا ایمان حلاوت کرے چاہتا دلک سکون کرے چاہتا اسلام دینک بہار ہاو یا اللہ اپنی معرفت کرے چاہتا سانی دلک زنگ کر دور مشکلات کر سالتا آسان یا اللہ اسی مشکلات میں سانے آمد سوئی کر ہی وہ مشکلات میں داجو چھ ولمت یا اللہ شفائے کامل کراتا صحت و عافیت کراتا اے اللہ پنو قرب کر نصیب آخرت یقین کراتا یا اللہ اسی واریہ بنا گمت تچنا شماری ون مشید تھی گمت یاد کچا روزن دپن یل دولت زیادہ گسن پتن حساب روزن کی چلی گنا سی زیادہ گسن پتن حساب روزن کی کھیلا اسی بے حساب گنا مگر چون رحمت بے حساب ہوئی مقصد دریاو سی واریہ وسی سن گنا نی معاف کرس آئند بچاؤ گناہ نش اس کی پٹائی بچاؤ گناہ نش
أشن هنديو غناونيز بچاو جي هنديو غناونيز بچاو جلجو غناونيز بچاو حلال طيب رزق کرتا تا پاک چشم پاک دل کرتا پاک زندگی کرتا يا الله یہ شہر سرینگر کرن تو آباد يا الله اسی گام کے شوان یا سچ سانی کشیری ہن تاج پروردگار یہ تاج گسن ملوت گسن کے يا الله یہ تاج گسن نافاق گسن سانی عمل سے کے پروردگار یتر پر پر حضرت بجر اتا يا الله یتر ہدایت فاصل اے اللہ ظاہری اجفات کرے ترقی اتا بچنی اجفات کرے ترقی اتا بے روزگارن کر ہر روزگار اتا غریبن کر دستگیری یا الله اہل بارن کر دستگیری یا الله یمن کاروبار سن نقصان گھمت سن نقصان کر سوری سے دور تجو خزانو وال اللہ تجو برکت وال اللہ تجو سخی اللہ تجو سخاوت پسند بخیل سیچا کھرن پانی کس کا کرے تو بخل یا الله تجو سخی خدای تجو خزان بریس یمن خزانو من کر اتا تجو چانی قدرت کو واسط اے اللہ سن مشکلات کر سالت آسان تنی عزت کر تی روش تنین اولادن کر ہدایت یہ بشتی کرن سوری آباد سوری موح کرن آباد سوری عالم اسلام کرن آباد ارمین شریف کر روش توڑک دیدار کر نشیب کس چشم کر آتا جو دل کر آتا یہ منگی چت کر آتا یہ منگنے رون منگنے کر آتا چشی معلوم ہے اس کا حاجات چھ تم حاجات کر سوری روا چشی معلوم ہے اس کا ٹینشن چھ تو سوری ٹینشن کر سوری دور چشی معلوم ہے اس کو مشکلات چھ تمن مشکلات ان کر سالتا آسان اے اللہ یہ سری دعا کر قبول بطفیل حضرت رسول مقبول صلی اللہ علیہ وسلم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.